سائين منهنجا هڪ ڇوڪري ۽ ڇوڪريء جو عشق تمام جام هجي هڪ چڪر اها ڇوڪري وئي بازار ۾ ڪو سامان وغيره وٺڻ ته هاڻي انهي ملڪ جي بادشاهه جو وزير اهو به ڪو انهي بازار ۾ هجي هاڻي جڏهن هن ڏٺو هن ڇوڪري کي ڇوڪري سهڻي تمام خوب صورت حسين وزير چوڻ لڳو ته ههڙي ڇوڪري اسان جي بادشاهي ۾ آهي ڪيڏي نه ڀلي آهي، هن سان آئون ياري رکندس، هن سان آئون عشق ڪندس. هاڻي وزير آيو انهي ڇوڪري وٽ. هاڻي وزير چوڻ لڳو ڇوڪري کي ڇا تون هني بادشاهي ۾ ويٺي آهين؟ ڇوڪري چوڻ لڳي ته ها آئون هني بادشاهي ۾ ويٺي آهيان. هاڻي وزير چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڇا تون مون سان ياري رکندين؟ آئون توکي تمام جام چاهيان ٿو، توکي جيئن مون ڏٺو آهي، توکي آئون چاهيان ٿو. تون مون سان ياري رک، توسان آئون شادي ڪندس. ڇوڪري چوڻ لڳي وزير کي ته وزير ائين ٿي نٿو سگهي، آئون عشق، محبت، پيار ڪنهن ٻئي سان ڪريان ٿي. هو منهنجي دل ۽ جان آهي، آئون هرگز ائين نٿي ڪري سگهان. اهو تون خيال پنهنجي دل ۽ دماغ مان ڪڍي ڇڏ. وزير چوڻ لڳو ته نه، تون سوچي وٺ، تون هن منجهان هٿ ڪڍي ڇڏ، هن کي نه چاهه، هن سان محبت نه ڪر، تون صرف مون کي چاهه، آئون توکي چاهيندس، راڻي بڻائي رکندس. سو هاڻي ڇوڪري چوڻ لڳي وزير کي ته ائين ٿي به نٿو سگهي، ڀلي تون ڇا به ڪر، ڪجهه به ڪر، پر بهرحال آئون جنهن کي چاهيان ٿي صرف انهي سان ئي شادي ڪندس. هاڻي وزير چوڻ لڳو انهي ڇوڪري کي ته سوچي وٺ، تنهنجي ان عاشق کي آئون ٻوٽو ٻوٽ کڻائي ڇڏيندس، اهو توکي لڀندو ئي ڪونه. ڇوڪري چوڻ لڳي وزير کي ته وزير تنهنجي مرضي آهي، جيڪو ڪجهه ڪرين ڀلي ڪر پر آئون چاهيان ان کي ٿي، محبت ان سان آئون ڪريان. سو هاڻي وزير ايترو ڪجهه چئي ان ڇوڪري کي پاڻ ته هليو ويو. هاڻي وزير جون ننڊون حرام هجن، وزير چوڻ لڳو ته هاڻي انهي ڇوڪري کي وڃي ڳوليان، انهي جيڪا ڇوڪري جو عاشق آهي، وڃي ان کي ڳوليان ۽ هن جو ڪو بندوبست ڪريان. هاڻي اهو وزير نڪتو هتي هتي ڳولڻ انهي ڇوڪري کي. ڇوڪرو اهو ملي هليو. وزير پڇا ڪرڻ لڳو ڇوڪري کي ته ڏي خبر فلاڻي ڇوڪري کي تون چاهين ٿو، تون ان سان محبت ڪرين ٿو ڇا؟ ته ڇوڪرو چوڻ لڳو ته ها بلڪل آئون هن کي چاهيان ٿو. ته وزير چوڻ لڳو ته تون هن کي چاهڻ ڇڏي ڏي، هن سان محبت آئون ٿو ڪريان. آئون هن سان شادي ڪندس، هن کي آئون چاهيان ٿو، تون هن کي نه چاهه ۽ هن سان محبت تون نه ڪر، تون هن کي ڇڏي ڏي. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو وزير کي ته ائين ٿي نٿو سگهي، منهنجي هن سان تمام جام محبت آهي ۽ هن جي به مون سان تمام جام محبت آهي، ائين ٿي نٿو سگهي، آئون ائين ڪري نٿو سگهان. وزير چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڏس سوچي وٺ، سمجهي وٺ، نه ته آئون توکي مارائي ڇڏيندوسين ۽ ڪيڏانهن غائب به ڪرائي ڇڏندوسين. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو انهي وزير کي ته وزير توکي آئون هٿ ٿو ٻڌان، مون کي معاف ڪر، آئون ان ڇوڪري کي تمام جام چاهيان ٿو، تمام جام منهنجي ان سان محبت آهي. تون ائين نه ڪر. تون وزير ماڻهو آهين، تنهنجي لاء ٻيون به ڪئين. آئون ان کي تمام جام چاهيان ٿو، ان ڇوڪري کي ائين آئون نٿو ڪري سگهان، هن منجهان هٿ نٿو ڪڍي سگهان. هاڻي انهي ڇوڪري ۽ ڇوڪري جي محبت تمام جام هجي. وزير چوڻ لڳو ڇوڪري کي ته هاڻي آئون وزير آهيان، هرگز نه ڇڏيندس. تون بهتر اٿئي ته ان ڇوڪري منجهان هٿ ڪڍ. سو هاڻي وزير ان ڇوڪري کي ايتري وارننگ وغيره ڏئي ۽ سو اتان وري آيو. هاڻي وزير سوچڻ لڳو ته ڇوڪري چيو آهي جام، ڇوڪرو ته ان ڇوڪري مان هٿ ڪڍندو ڪونه ۽ ڇوڪري به انهي ڇوڪري منجهان هٿ ڪڍندي ڪونه، هنن جي محبت پاڻ ۾ پڪي آهي. هاڻي وڃي بادشاهه کي چوان ٿو، وڃي ڪا چال بازي ڪريان، بادشاهه پاڻ ئي ڪم کي ٺاهيندو، ڪم ڪندو. سو هاڻي وزير آيو بادشاهه وٽ، بادشاهه سان حال احوال ڪيائين، مليو هاڻي انهي بادشاهه جو وزير هجي. وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت، هڪڙي ڳالهه توهان کي آئون ڪريان. سو بادشاهه چوڻ لڳو وزير کي ته ها بلڪل ڳالهه ٻڌاء ڪهڙي ڳالهه آهي. وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه سلامت، پنهنجي بادشاهي ۾ هڪ تمام حسين ۽ سهڻي ڇوڪري هڪڙي موجود آهي، مون ان کي ڏٺو آهي، توهان ان سان ڪريو شادي، توهان ان سان شادي ڪندو ته محل ۾. محل کي مطلب ته چار چنڊ لڳي ويندا. تمام سهڻي ڇوڪري آهي، توهان ان کي راڻي بڻائي هتي رکو. هاڻي وزير جي وچائين نيت ڪا وري ٻي ٽي ٿي ويلي. بادشاهه چوڻ لڳو، چلو ٺيڪ هي، صبح جو پاڻ هلنداسين اتي. هاڻي بادشاهه ۽ وزير اتان نڪتا، ائين ئي پڇا ڳاڇا ڪندي سڌو ان ڇوڪريء جي گهر، ڇوڪريء جي مائٽن سان وڃي مليا. تو هاڻي ڇوڪريء جو پيء نڪري آيو، سو بادشاهه ان کي چوڻ لڳو. ڇوڪريء جي پيء کي چوڻ لڳو ته ڳالهه ٻڌ، تنهنجي ڇوڪري هڪڙي آهي، سو اهو. ڇوڪري جو پيء چوڻ لڳو ته ها بادشاهه سلامت منهنجي هڪڙي ڇوڪري آهي. سو بادشاهه به ان ڇوڪري کي انهي مهل ڏٺو، ڇوڪري تمام حسين ۽ سهڻي ۽ خوبصورت هجي. بادشاهه چوڻ لڳو ان ڇوڪري جي پيء کي ته ڳالهه ٻڌ ڇوڪري تنهنجي مون کي وڻي وئي اهي هن سان آئون ڪندس شادي. تون اجازت ڏي، تون مون کي اهو سڱ ۽ رشتو ڏي آئون هن سان ڪريان شادي. هاڻ ان ڇوڪري جو پيء منع ڪرڻ لڳو. بادشاهه چوڻ لڳو، بادشاهه آئون توکي منهنجي ڇوڪري جو سڱ رشتو نٿو ڏئي سگهان. اسين پنهنجي حساب سان ڇوڪري ٻئي ڪنهن کي چاهي ٿي ۽ اسين شادي اتان ڪرائينداسين. ته بادشاهه چوڻ لڳو ته نه ائين ٿي نٿو سگهي، آئون بادشاهه آهيان، مون جيڪو چيو آهي سو ائين ئي ڪندس. سو هاڻي ان ڇوڪري جو پيء گهڻي ڪجهه چوڻ لڳو ته آئون ائين ڪرڻ ڪونه ڏيندس، ڇوڪري آئون توکي ڪونه ڏيندس بادشاهه. سو هاڻي بادشاهه تمام ضديلو، سپاهي ڪجهه هيڏانهن هوڏانهن هجن. بادشاهه چوڻ لڳو انهي سپاهين کي ته وٺو ان ڇوڪري کي جهليو گڏ کڻي هلو منهنجي بادشاهي ۾، آئون ان سان ڪندس شادي. سو هاڻي نيٺ سپاهين وغيره ان ڇوڪري کي جهليو زور زبردي ڪري کڻي وڃڻ لڳا. سو هاڻي انهن جا ماء پيء هيڏانهن هوڏانهن گهڻي ڪرڻ لڳا، سو بادشاهه چوڻ لڳو انهي سپاهين کي ته ماريو هن کي. سو اها سپاهين ڇا ڪيو جو ان ڇوڪري جي جيڪا ماء پيء هئا انهن کي هڻي ماري وڌو، اهي مري هليا. هاڻي بادشاهه، وزير، اهي سپاهي ان ڇوڪري کي گهليو کڻيو پيا اچن. هاڻي انهي ڳالهه جي خبر وڃي انهي ڇوڪري کي پئي، انهي ڇوڪري جي عاشق کي پئي، ان جي مائٽن کي پئي. هاڻي اهي به اتان نڪتا. هاڻي هڻندا هڻندا اچي بادشاهه وٽ پڳا. بادشاهه اڃا وچ رستي تي هجي. سو هاڻي اهي اچي پڳا. سو هاڻي انهن به گهڻي بادشاهه کي هيڏانهن هوڏانهن روڪيو، پر بادشاهه تمام ڪاوڙ ۾ هجي، سو بادشاهه وري سپاهين کي چيو، سو هاڻي انهي ڇوڪري جي مائٽن کي به هن مارائي ڇڏيو. باقي رهيو هڪڙو ڇوڪرو، ڇوڪري کي اتي ئي ڪجهه اڌ جڏو ڪري ۽ ان کي اتي ئي ڦٽي ڪيون. سو هاڻي ڇوڪري کي ماريون ڪونه، باقي ان ڇوڪري جا مائٽ وغيره انهن کي بادشاهه مارائي ڇڏيو. ڇوڪري جا به جيڪي مائٽ وغيره انهن کي به بادشاهه مارائي ڇڏيو. بادشاهه هاڻي انهي ڇوڪري کي کڻي سڌو آيو محل ۾. هاڻي محل ۾ ملان وغيره جي تياري ٿي نڪاح بڪاح پڙهڻ جي بادشاهه جي. بادشاهه هن سان شادي ڪندو. سو هاڻي ملان وغيره پڳو، ڇوڪري کي جيڪو هو سو اتي ئي محل ۾ ڇڏيون ڪمري ۾. سو هاڻي نڪاح پڙهڻ جو ٽيم ٿيو ته بادشاهه ۽ سپاهين کي چيو، داسين کي چيو ته وڃو ان ڇوڪري کي وٺي اچو. سو هاڻي داسيون وغيره نوڪرياڻيون جيڪي بادشاهه جون سي ويون ان ڇوڪري کي وٺڻ. ڇا ڏسن ته ڇوڪري ۾ ساهه ئي نه هجي. ڇوڪري انهي صدمي ۾ ڪا مري وئي هجي. ڇوڪري مري وئي هلي، ساهه وغيره ڪجهه نه هجي ان منجهه. سو هاڻي داسين اچي بادشاهه کي ٻڌايو. بادشاهه به ڊوڙندو آيو، اچي ڏسي ته انهي ڇوڪري ۾ ساهه نه هجي، ڇوڪري مري وئي هجي. بادشاهه چوڻ لڳو ته هاڻي هي ڇوڪري مري وئي، هاڻي ڪيئن ڪريون؟ وزير کي چوڻ لڳو، وزير هاڻي ڪا صلاح ڏي. سو هاڻي ٻاهران ان گيٽ جي اهو ڇوڪرو به پڄي ويو، ان ڇوڪري جو عاشق، اهو به ڪو مٿو پٽڻ لڳو اتي گيٽ تي هجي ٻاهر. ته مون سان ظلم ٿي ويو هليو ائين پيو چوي. سو هاڻي وزير چوڻ لڳو بادشاهه کي ته بادشاهه هاڻي ڏي خبر هي مري ته هونئن وئي آهي. سو هاڻي ڇٽي جان مري وئي هلي هاڻي هيئن ڪريو ٻاهر ان جو عاشق ويٺو آهي مٿو پيو پٽي هاڻي ان کي کڻ. انهي ڇوڪري کي کڻ هتان وڃي وڃي ان کي ان جي عاشق کي هلي ڏيون ٿا. سو هاڻي بادشاهه چوڻ لڳو چلو ٺيڪ آهي. سو هاڻي بادشاهه ان سپاهين کي چيو سپاهين اها ڇوڪري کنئي موئل سو هاڻي کڻي ۽ سڌو آيا ٻاهر. ٻاهر گيٽ تي اها ڇوڪري وڃي هن جي عاشق کي ڏنو ته وٺ پنهنجي، هيء مري وئي آهي، ڪنهن ڪم جي ڪونهي، هن کي کڻي وڃ. سو هاڻي بادشاهه ۽ سڀ اندر وري آيا. وزير به وري آيو. سو هاڻي هتي ڇوڪرو جڏهن پنهنجي سنگتياڻي کي ڏٺو، جنهن سان محبت ڪندو هو، ان ڇوڪريء جو ڇوڪري مري وئي هئي، ساهه هن جو نڪري ويو هليو. سو هاڻي روئندو پيو هو ته قهر ٿي ويو، بادشاهه ظلم ڪري ڏيو منهنجي سنگتياڻي کي، منهنجي پيار کي بادشاهه ماري ڇڏيو. سو هاڻي اهو ڇوڪرو انهي ڇوڪري کي اتان کنيائين، سو سڌو پنهنجي گهر آيو، هاڻي ان جا ماء پيء وغيره سڀ مري ويا هجن. سو هاڻي ڇوڪري کي تڙ غسل ڪري هيڏانهن هوڏانهن سو وڃي قبرستان ۾ پورايو انهي ڇوڪري، هاڻي ڇوڪري کي تمام وڏو معنيٰ ڏک ٿيو، افسوس ٿيو ته منهنجي پيار ختم ٿي ويو، اها ڇوڪري مري وئي هلي. سو هاڻي انهي اولياء تي، انهي قبر تي ان ڇوڪري کي پوري دفنائي سو ڪانڌي وغيره سڀ ويا هليا، ڇوڪرو هاڻي اتي ئي رهڻ لڳو انهي اولياء تي، انهي قبر جي پاسي ۾. هاڻي ابرو سٻرو ڪو منع وغيره ڀونگي ٻونگي ٺاهي اتي رهڻ لڳو، اتي ويٺو هجي. هاڻي انهي ڇوڪري جي ياد ۾ انهي ڇوڪري جي معنيٰ حساب سان پيار ڪندو هو ان سان هاڻي اتي ئي ويٺو هجي. هاڻي انهي ڳالهه کي ڏهه 15 ڏينهن ٿي ويا اتي هڪڙو قدرت سان هڪڙو الله جو ولي هڪڙو فقير معنيٰ ولي اتان آيو اهو سوچڻ لڳو ته هاڻي وڃان ڪجهه قل ڪجهه دعائون هني قبرستان سان پڙهيون ۽ هليو وڃان. سو هاڻي اهو آيو اچي ڏسي ته اهو ڇوڪرو اتي ويٺو هجي. سو هاڻي فقير چوڻ لڳو اهو ولي ته هي ڇوڪرو ويٺو آهي خبر ناهي سو ڏسي ته اهو اتي منع وغيره ٺهيو پيو هجي اتي رهائش ڪريو ويٺو هجي. هاڻي اهو پهتل ولي اچي آيو انهي ڇوڪري کان حال احوال وٺڻ لڳو. ڇوڪرو چوڻ لڳو ان ولي کي ته مون سان بادشاهه ظلم ڪري ڇڏيو، منهنجي پيار منهنجو محبت جيڪا ان ڇوڪري سان هئي ته انهي کي بادشاهه ماري ڇڏيو. سڄي ڳالهه ڪري انهي ولي کي انهي فقير کي انهي ڇوڪري ٻڌائي. سو هاڻي هتي اهو ولي چوڻ لڳو اهو فقير چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڳالهه ٻڌ هني قبرستان تي هني اولياء تي ويهڻ مان توکي ڪجهه ڪونه ملندو. انهي قبرستان کي تون ڇڏ. تون انهي سان عشق ڪر، تون انهي کي چاهه جنهن هي دنيا ٺاهي اهي، جنهن هن ڇوڪري کي ٺاهيو اهي، تنهنجي سنگتياڻي جيڪو تنهنجو پيار اهي، جيڪا مري وئي اهي، هاڻي تون انهي کي ڇڏي ڏي. جنهن انهي کي ٺاهيو اهي، تون انهي سان محبت ڪر، تون انهي سان عشق ڪر، تون انهي سان پيار ڪر، هاڻي تون انهي کي ڇڏ. انهي منجهان ڪجهه ڪونه ٿيندو، هتي قبرستان تي ويهڻ ۾ ڪجهه ڪونه ٿيندو، تون الله جي عبادت ڪر، انهي سان محبت ڪر، انهي سان پيار ڪر ۽ ڪجهه دعائون وغيره گهر ته جيئن هن تنهنجي سنگتياڻي هن ڇوڪري جي به معنيٰ جنت ۾ معنيٰ داخل ٿئي جنت ۾ وڃي ۽ هن جي لاء به دعا گهر ۽ هڪڙو الله وارو ٿي گذار. ڇوڪري کي به اها ڳالهه ولي واري وڻي وئي، سو ڇوڪرو چوڻ لڳو چلو ٺيڪ هي. هاڻي ڇوڪرو به انهي فقير سان گڏ نڪتو گڏ، سو هاڻي فقير جتي عبادت ڪندو هو، ڪا مسجد هجي يا ڪجهه هجي اتي عبادت ڪندو هو، سو هاڻي انهي ڇوڪري کي به گڏ پاڻ سان رهائين، شاگرد طور رهائين، معنيٰ هن کي نماز وغيره پڙهائيندو هو، قرآن شريف پڙهائيندو هو، الله جي عبادت سيکاريندو هو، ائين ڪندي ڪندي نيٺ ڇوڪرو تمام معنيٰ درويشاڻو ٿي ويو هليو، معنيٰ سکي ويو هليو، الله جي عبادت، قرآن، نماز هر شيء سکي ويو هليو. هڪ چڪر چوڻ لڳو انهي ولي کي ته ولي ڳالهه ٻڌ، فقير کي چوڻ لڳو ته هاڻي آئون وڃان ٿو هليو هتان، هني بادشاهي ۾، هن علائقي ۾، هني ڳوٺن ۾ مون کي سک چين هاڻي آهي ڪونه، هاڻي آئون ڪافي سکي ويو آهيان، هر شيء ڪري ويو آهيان، وڃي الله جي عبادت ڪندس، وڃان ٿو ڪنهن ٻئي هنڌ، ڪنهن ٻئي علائقي. سو هاڻي اهو چوڻ لڳو فقير ته چلو ٺيڪ هي، توکي موڪل آهي، تون ڀلي هليو وڃ، توکي هتي سک چين وغيره نٿو اچي، تون ڀلي وڃ هليو. هاڻي اهو ڇوڪرو اتان موڪلائي، انهي درويش کان، انهي ولي کان موڪلائي، ان فقير کان اتان نڪتو. هاڻي هلندي هلندي نيٺ آيو پري ڪنهن ٻئي علائقي ۾ نڪري آيو. اتي ڏسي ته هڪڙو جبل هجي، انهي جبل جي پاسي منجهان هڪ رستو به هجي. ڪئين ماڻهو مسافر ايندا ويندا اتان هئا. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو ته هي جبل به آهي، هتي پاڻي وغيره به وهي پيو، هاڻي اتي ئي زندگي گذارجي، اتي ئي ويهجي، اتي ئي منا ڪو ڀونگي ابري ٺاهي، اتي ئي پنهنجي زندگي هاڻي گذارجي. سو هاڻي هو اتي ئي رهڻ لڳو، اتي ئي ويهڻ لڳو، پنهنجي ڀونگي، پنهنجو منا، اتي هڪڙو گهرڙو منا ٺاهي، اتي ان روڊ جي پاسي ۾، رستي جي پاسي ۾ اتي پاڻي وغيره وهندو هو، عبادت جي جاء به ڪا پاسي ۾ ٺاهي ڇڏيائين، اتي ئي الله جي عبادت به ڪندو هو ۽ اتي ئي رهائش منا اتي ئي رهندو هو. هاڻي رستو اتان تمام عام جام هو، ڪئين ماڻهو وغيره اتان مٽندا هئا، مطلب ته مسافر ماڻهو به مٽندا هئا، سوداگر ماڻهو به مٽندا هئا، ڪاروباري ماڻهو به مٽندا هئا، اتان واپار جي حساب سان ايندا ويندا جام هئا. سو هاڻي هي اتي ئي رهيو. هاڻي هڪ چڪر ڪجهه سوداگر اتان سامان وغيره کڻي اتان مٽيا. سو هاڻي اتي هن پاڻي ٻاڻي به ڀري ڇڏيو، سڄو سسٽم هن وٽ ٺهيل هوندو هو. سو هاڻي سوداگرن سوچيو ته هاڻي هتان پاڻي وغيره پي اچون، هاڻ خبر ڪونهي ڪير هتي ويٺو آهي. سو هاڻي اهي سوداگر وغيره آيا اچي هن سان ڳالهه مهاڙ ڪيون، حال احوال ورتائون. هن به جيڪو آهي سو پنهنجي ڳالهه ڪري ٻڌائي ته آئون هتي ئي رهان ٿو. سو هاڻي اهي سوداگر وغيره اهي به اتي رهڻ لڳا، چوڻ لڳا ته هاڻي اسين رات به هتي رهون ٿا انهي وٽ. سو هاڻي رات به انهي وٽ رهيا، پاڻي وغيره به پيتون، ڪيون، کاڌون پيتون، سامان وامان جيڪو هوندو هو سوداگر انهن وٽ. سو هاڻي اتي رات رهيا. پوء هاڻي اهي سوداگر اتان ايندا ويندا جيڪي به هئا سو هن کي سامان به ڏيو ويندا هئا. ڪپڙن وارو هوندو هو ته ڪپڙا هنن کي ڏيو ويندو هو، واپار وارو. ۽ جي اگر ڪو سوداگر ڪنهن به شيء وارو هوندو هو پر هن فقير کي معنيٰ درويش ڇوڪري کي سو معنيٰ هي ڪجهه سامان وغيره ڏيئي هليا ويندا هئا. سو هاڻي ڪئين ماڻهو ايندا ويندا هئا اهو جهان پئي هليو. سو هاڻي هو به ڇوڪرو اتي خوش هوندو هو اتي ئي پنهنجو معنيٰ آستانو ڪريو اتي ڀونگي ۾ اتي ئي رهندو هو. ڪئين ماڻهو ايندا هئا رات به رهندا هئا پاڻي به پيئندا هئا ڪيڏي مهل ساهي کڻندا هئا پر ائين جهان هن جو هليو پئي. سو هاڻي هڪ چڪر ڪجهه سوداگر هجن سو اهي به ڪو ان رستي تان انهن جو ڪو گذر ٿيو. هاڻي انهي سوداگرن کي هڪ نوجوان ڇوڪري پر هجي انڌي اکين کان. نوجوان ڇوڪري اکين کان انڌي هجي. سا هاڻي اها ان سوداگرن کي چوڻ لڳي ته اوهين وڃو پيا ٻئي هنڌ ڪنهن ٻئي علائقي ڪنهن ٻئي شهر ڪنهن ٻئي ملڪ وڃو پيا سودو واپار ڪرڻ. آئون هتي رهان ٿي، هتي جا ڇورا ڇانبڙا جيڪي آهن سو مون کي ستائين جام ٿا، تپائين جام ٿا. اوهين سوداگر ماڻهو آهيو، وڃو پيا. هاڻي انڌي هئي، انڌي کي ايتري خبر پئي، ڪو ويندا هئا سوداگر هيڏانهن هوڏانهن، ڪو گهوڙن جو آواز، ڪو اٺن جو آواز. سو هاڻي چوڻ لڳي، مون کي اوهين وٺيو هلو، ڪو اتي وڃي مون کي ڇڏيو، انهي شهر ۾ ڪٿي، ڪنهن ڳوٺ ۾، ڪنهن ملڪ ۾ مون کي هلي ڇڏيو، اوهين وڃو ٿا سودو واپار ڪرڻ، هتي ماڻهو مون کي تپائين ٿا. هاڻي هجي به انڌي نابين، ڇوڪري تمام حسين ۽ سهڻي هجي. سو هاڻي اهي سوداگر چوڻ لڳا ته چلو ٺيڪ هي، توکي اسين وٺي هلنداسين، انهي شهر ۾ ڇڏينداسين. هاڻ سوداگر به هجن، چار پنج ڄڻا سوداگر هجن. هاڻي اهي سوداگر به ڪو انهي ڇوڪري وٽ، ڪو درويش وٽ معنيٰ رهي ويا هئا. سو هاڻي اهي سوداگر مٽيا، انهي انڌي ڇوڪري کي هنن گڏ ورتو. هاڻي هڻندي هڻندي اچي اتي پڳا، سو چوڻ لڳا ته هاڻي اتي رهائش ڪريون اڄوڪي رات انهي درويش ڇوڪري وٽ، فقير وٽ، ۽ پوء وري هتان صبح جو نڪرنداسين. سو هاڻي هنن جي ذهن ۾ هڪڙي ٻيو خيال به اچي ويو، سو چوڻ لڳا ته هاڻي هي ڇوڪري جيڪا آهي نوجوان سهڻي پر آهي انڌي، ڇو نه انهي درويش کي ڏيو وڃون، ان جو نڪاح هتان ڪرايو وڃون ۽ ان سان هن جي شادي ڪرائي وڃون، هي انڌي ويچاري هن کي ڇڏينداسين ڪنهن ٻئي ملڪ ۾ ڪنهن ٻئي شهر ۾ خبر ڪونهي ڪهڙا ماڻهو هجن الئي ڇا ڪن هن سان. هي پوء به سٺو ماڻهو آهي، درويش ماڻهو آهي، الله جي عبادت ڪرڻ وارو آهي ۽ هي ويچاري ڇوڪري انڌي آهي، سو هاڻي هن کي چئون ٿا، زور زبردستي ڪريون ٿا، من راضي ٿي پوي شادي جي لاء. سو هاڻي هي به سوداگر آيا اچي اها انڌي ڇوڪري به گڏ هجي وٺي آيا اچي، سو هاڻي اچي هنن وٽ رهيا ۽ اهي سوداگر اچي حال احوال ڪيائون هن ڇوڪري سان. سو هاڻي اهي سوداگر چوڻ لڳا انهي ڇوڪري کي ته ڳالهه ٻڌ، هڪڙو ثواب وارو ڪم آهي جي اگر تون ڪرين، تنهنجي شادي اسين ڪرايون. ٿو هاڻي هتي اهو ڇوڪرو چوڻ لڳو ته شادي آئون نٿو ڪري سگهان آئون صرف هڪڙي ڇوڪري کي چاهيندو هوس انهي سان ئي مون محبت ڪئي اها مري وئي هلي ان کان پوء هاڻي منهنجي دل ۾ ڪا اهڙي آهي ڪونه محبت منهنجي صرف الله کان آهي. سوداگر چوڻ لڳا ته بلڪل بيشڪ صحيح آهي محبت تنهنجي الله سان آهي بهتر ڪم آهي پر هڪڙي نابين ڇوڪري آهي ٿو هاڻي تون ان جو سهارو بڻج هاڻي اهو هن ملڪ کان اسين ٻئي ملڪ وڃون پيا ته هو اسان سان گڏ هلندي اتي ڇڏينداسين خبر ناهي ان سان ڇا ٿئي سهڻي نوجوان ڇوڪري آهي نابين آهي اتي ڇڏينداسين خبر ان سان ڇا ٿئي. اهو ثواب ملندئي توکي نابين انڌي آهي تون ان سان شادي ڪري ڇڏ هتي پاڻ وٽ راهيو ويٺو هجي هي ڪيڏانهن ويچاري دربدر ٿيندي. سو هاڻي سوداگرن گهڻي زور ڀريو گهڻي چوڻ لڳا انهي ڇوڪري کي انهي درويش کي سو ڇوڪرو چوڻ لڳو چلو ٺيڪ آهي جيڪر اوهين چئو ٿا ته پوء ان سان ڪريان ٿو آئون شادي. سو هاڻي نيٺ اهي سوداگر چار پنج هجن سو انهن منجهان هڪڙي هنن جو نڪاح پڙهايو. هاڻي ان ڇوڪري انهي نابين انڌي ان ڇوڪري سان ڪئي شادي. هاڻي هنن جي شادي ٿي ويلي. نڪاح وڪاح پڙهائي ڪري هاڻي سوداگر اها رات اتي رهيا سوداگر ته پوء وري ٻئي ڏينهن صبح جو هليا ويا. هاڻي اهو ڇوڪرو اها ان جي زال اها انڌي نابين اهي ٻئي اتي پنهنجي زندگي اتي انهن گذاري پئي. شادي انهن جي ٿي ويلي. هاڻي هوڏانهن جيڪو ٻئي هنڌ جيڪو بادشاهه هو جيڪو تمام جنهن هن جي پيار ۽ محبت کي ماريو ڇوڪري کي ماريو سو هاڻي اهو بادشاهه انهي بادشاهه تي وري مٿان ٻيو بادشاهه آيو تمام ظالم بادشاهه کا ظالم حڪمراني ٿي ويلي اهو بادشاهه آيو تمام خطرناڪ بادشاهه هجي اهڙو جو معنيٰ ڳالهه ئي نه پڇ اهو بادشاهه آيو سو هاڻي هن بادشاهه کي به ماري ڇڏين وزير کي به ماري ڇڏين سپاهين کي به ماري ڇڏين هاڻي انهن کي مارين جنهن هن ڇوڪري جي سنگتياڻي کي، عشق کي، پيار کي جنهن بادشاهه ماريو، ان کي بادشاهه کي هن بادشاهه جيڪو ظالم هو سو آيو بيهي ماري ختم ڪري ڇڏي. ان بادشاهه جي بادشاهه جو معنيٰ سڄو نام و نشان ختم ڪري ڇڏين، وزير کي به ماري ڇڏين. هاڻي اهڙو خطرناڪ هجي جو صفا معنيٰ ڪو به ماڻهو هجي معنيٰ جيڪو به معنيٰ ان جو ڪم نه ڪري نه جيڪو نه ڪري جيڪو ڪم نه ڪري ان جي سسي معنيٰ وئي معنيٰ اهو منڍي ڪپي ڇڏيندو ڇو ته هن جو صفا معنيٰ ائين ڪم ئي اهو هوندو هو جو بس معنيٰ صفا ظالم بادشاهه هو تمام خطرناڪ بادشاهه هو هاڻي ڳوٺ وارا ڪڇڻ جهڙي ڀت هاڻي جيئن ڳوٺ وارا ڪيئن ڳالهائي وڃي جهڙو مٿي ڪو نانگ وغيره ويٺو هجي ڪو ائين مٿي معنيٰ ڪو تلوار کڻيو ويٺو هجي جيئن سيسي هن جي ڪو لاهي وڃي ڳوٺ وارن جي هاڻي ڳوٺ وارا به ويچارا ڪو بيزار ٿيا هاڻي ڇا ڪن ظالم بادشاهه اچي ويو جيڪڏهن هيڏانهن هوڏانهن ڪجهه ڪن ٿا ته بادشاهه هنن کي مارائي ڇڏي ٿو سو هاڻي ائين هجي هو بادشاهه به ختم ٿي ويو هي ظالم بادشاهه هجي اتي پيو حڪومت ڪري حڪمران معنيٰ پنهنجي حڪومت پيو هلائي اتي سو هاڻي ڪئين ماڻهو اهڙا چوڻ لڳا ته هي ظالم بادشاهه اچي ويو اڳ ۾ وارو بادشاهه هو جنهن هڪ ڇوڪري کي ماريو پاڻ ۾ ڇوڪرو ۽ ڇوڪري محبت ڪندا هئا انهي ڇوڪري کي هني بادشاهه ماريو مٿان ڏس خدا جو ڏمر ڪريو الله سائين ڏس فيصلو اتي ئي اتي ڪري ٿو مٿان هي بادشاهه اچي ويو سو انهي بادشاهه کي به ماري ڇڏين، وزير کي به ماري ڇڏين، پر هاڻي پاڻ مٿان تهمت آهي. ماڻهو اتي جا بادشاهه اهي چوڻ لڳا ته هاڻي اتي ظالم بادشاهه هڪڙو اچي ويو. هاڻي هوڏانهن اها نابين ڇوڪري ۽ اهو ڇوڪرو انهن جي ته شادي ٿي وئي، انهن پنهنجي زندگي سٺي نموني سان گذاري پئي. سو هاڻي هڪ چڪر هڪڙو ولي، ولي اهو فقير، اهو فقير اهو ولي ساڳي جنهن وٽ اهو ڇوڪرو معنيٰ سکي آيو، علم سکي آيو، نماز سکي آيو، قرآن شريف سکي آيو، الله جي عبادت سکي آيو سو اهو ولي فقير اهو به ڪو انهي رستي تان ان جو گذر ٿيو. هاڻي آيو سو چوڻ لڳو ته هاڻي هڪڙي رات آئون هتي رهان. سو اهو به اچي انهي درويش جي گهر اچي پڳو، انهي ڇوڪري جي گهر پڳو اهو ولي، ولي ان کي ڏٺو ته ولي سڃاڻي هليو. ولي چوڻ لڳو انهي ڇوڪري کي ته اڙي تون، تون وري هتي رهائش ڪري ويٺو آهين يا سو ڇوڪرو اهو به چوڻ لڳو ان ولي کي ته هائو بلڪل ولي کي هن به سڃاتو سو هاڻي حال احوال هنن پاڻ ۾ ورتا ٿو هتي ڇوڪري سڄي ڳالهه ڪري ٻڌائي ته هاڻي هي ڇوڪري آهي ان سان مون شادي ڪئي آهي نابين ۽ ولي کي ٻڌائي ويو هو ڇوڪرو تو هاڻي سوداگر آيا هئا سو ان سان مون شادي ڪري اهڙي ثواب جي حساب سان هاڻي اسين ٻئي زال مڙس آهيون پر جي نه اسان کي الله سائين اولاد ڏئي ڇڏي پٽ ڏي يا ڌيء ڏي سو ولي چوڻ لڳو انهي ڇوڪري کي ته تمام ڀلو ڪم ڪيئي هني نابين کي معنيٰ جيڪو سهارو ڏنئي سهارو ٿئين هن جو آئون اڄوڪي رات هتي رهان ٿو اوهان وٽ ۽ الله جي عبادت ڪندس ۽ آئون اوهان جي لاء دعا به گهرندس. سو هاڻي رات جو اهو ولي الله جي عبادت ڪئي ۽ دعا به هنن جي لاء ڪئي ۽ رات جا چار پهر اتي رهيو. صبح جو وري هنن کان موڪلائي ۽ چوڻ لڳو ته مون اوهان جي لاء دعا گهري اي الله سائين اوهان کي نياڻي جو اولاد ڏي يا پٽ جو ڏي اوهان کي ڪو نه ڪو ڏيندو. سو ولي هنن کان موڪلايو ساڳئين وري ٿيو روانو ڪنهن ٻئي حساب سان ٻئي ڪم جي حساب سان ويو هليو. سو هاڻي نيٺ ڏينهن وقت حياتي جا گذرندا رهيا نيٺ ان نابين مائي کي اچي اميدگاري ٿي انهي ڇوڪري کي معنيٰ اميدگاري ٿي وئي انهي نابين ڇوڪري کي سو هاڻي اميدگاري ٿي ڏينهن وقت گذرندا رهيا نيٺ هڪڙي نياڻي ٿي انهي ڇوڪري کي هاڻي انهي درويش ڇوڪري کي هڪڙي نياڻي ٿي ان نابين منجهان نياڻي جو اولاد نصيب ٿيو ان کي رحمت نازل ٿي معنيٰ رحمت ٿي سو هاڻي نيٺ ڇوڪرو ڏاڍو خوش ٿيو ته مون کي ڇوڪري ٿي آهي. سو هاڻي ڇوڪري اتي ئي رهڻ لڳي، هيء اتي ئي رهڻ لڳا. سو ڪئين سوداگر ايندا ويندا هئا، ڪئين ماڻهو اتان مسافر مٽندا هئا، ڪو نه ڪو سامان هنن کي ڏيو ويندا، هنن جو جان پئي هليو. سو الله جي عبادت ڪرڻ واري ماڻهو ڪڏهن به ڏکيو ناهي ٿيندو. سو الله جي عبادت ڪندو، الله جي رستي تي هلندو، سو ڪٿان نه ڪٿان روزي رزق ته الله سائين ڏئي ٿو هن کي. سو ڪئين ماڻهو ايندا ويندا هئا، سو هن کي هر شيء ڏيو ويندا هئا. سو هاڻي انهن جو جان ئي هليو ويو. هڪڙي نابين مائي هن جي، هڪڙو هو به درويش وارو پاڻ حساب. هاڻي ڇوڪري به ٿي وئي، سو جيئن تيئن ڪري اهو ڇوڪري معنيٰ پنهنجي حساب سان وڏي ٿي ڪئي معنيٰ پاليو هنن. سو هاڻي ڇوڪري اڄ نه سڀاڻي ائين ڪندي ڪندي ڪجهه اچي وڏي ٿي، اٺ سال جي ٿي، پوء نو سال ته 12 سال پوء ائين ڪندي. پوء هاڻي انهي سوداگر سان گڏ ڪئين مايون به مٽينديون هيون، ڪي مايون وغيره ڪئين مٽينديون هيون، سو ائين مٽينديون هيون، پوء هن ڇوڪري کي ڀرت وغيره جو ڪم هيڏانهن هوڏانهن ڪپڙن جو ڪم جام سيکارينديون هيون. سو هاڻي هن کي سيکارڻ رات ٻات ڪو رهنديون هيون، پوء ڪم سيکارينديون. ڇوڪري تمام هوشيار ٿي ويلي، وڏي ٿي، نوجوان ٿي، ڇوڪري تمام هوشيار ٿي ويلي ڀرت ڀرڻ ۾. ڀرت وارو ڪم ڪئين مايون اينديون هيون، هن کي سيکاري ڇڏيو. سو هاڻي هن ڇوڪري طرح طرح جا ٽوال، وياڻا، هنڌ اهڙا معنيٰ ڀرت تان ڀري ڇڏيا جو معنيٰ ڳالهه ئي نه پڇ. سو هاڻي ڀري ڇڏيو اتي معنيٰ پيا هجن، هاڻي ان تي اهو درويش ويٺو هجي، ڪپڙا معنيٰ ڀريا پيا هجن. ڀرت تان. هاڻي اتان هڪڙو سوداگر مٽيو، ڪپڙن جو ڪو واپاري هو، اهو آيو اچي هنن وٽ رهيو، سو ڏٺئين اهي طرحين طرح جا ڀرت ڀريا پيا هجن. سو هاڻي پڇا ڪرڻ لڳو انهي درويش ڇوڪري کان ته ڏي خبر هي ڀرت اوهان مان ڪير ڀريندو آهي، هي ڪٿان آندا آهن ڪپڙا ڇا؟ سو هتي اهو درويش چوڻ لڳو ته هي منهنجي ڇوڪري آهي، هڪڙي منهنجي ڌيء اها ڀريندي آهي. ڀرت تمام اهڙو هجي جو تمام ناياب ڀرت، سٺو سهڻو ڀرت هجي. سوداگر چوڻ لڳو ته پوء هي ڀرت تمام ڪم جهڙو ڀلو آهي، هي ڪپڙا آئون وڪڻندس، آئون ڪپڙا خالي وٺي ايندس اتان اوهان کي ڏيندس ۽ تنهنجي ڌيء مون کي ڀري ڏي، هي ڪپڙا آئون وڪڻندس پوء جيڪو به هن مان نفعو ٿيو ته آئون اوهان کي ڏيندس. سو هاڻي ڇوڪري ۽ اهو درويش چوڻ لڳا ته چلو ٺيڪ هي. سو ٻئي ڏينهن ويو اهو سوداگر ڪپڙا وغيره وٺي اچي انهي ڇوڪري کي ڏنا. سو هاڻي ڇوڪري لڳي ڀرت ڀرڻ، اهڙا ڀرت معنيٰ ڀري ڇڏيا جو هنڌن کي، وياڻن کي، ٽوالن کي اهڙا ڀلا خوبصورت ڀرت ڀري، سوئي، ڌاڳا وغيره جيڪي به ڪپڙا هوندا هئا سو معنيٰ هو سوداگر هنن کي آڻي ڏيندو هو ۽ پوء وري اتان کڻيو ويندو هو وڃي وڪڻندو هو. سو هاڻي اهي ڀرت وغيره تمام سٺا، سهڻا، اهڙا ڀلا انهي سوداگر اتان کنيا. سو هاڻي سوداگر ائين ئي نڪتو وڪڻڻ جي لاء. سو سوداگر چوڻ لڳو ته هاڻي وڃان هني بادشاهي ۾. هاڻي بادشاهي انهي ۾ ويو جٿي انهي ڇوڪري جي جيڪا سنگتياڻي جيڪا هئي، جيڪو پيار هو سو اتي موهه هو، انهي ملڪ منجهه اهو سوداگر ويو اهو وڪڻڻ. هاڻي اهو سوداگر ويو اتي ته اتي اهو ظالم بادشاهه موجود هجي. هاڻي ان جي حڪومت ٿي ويلي. هاڻي سوداگر جڏهن آيو، ڇا ڏسي، ڳوٺ وارن جو حال هيڏانهن هوڏانهن، ڳوٺ وارن جي ٻڙڪ نه نڪري، صفا ائين هجن. سوداگر چوڻ لڳو ته هتي اهو سڄو سسٽم الائي ڪيئن لڳو پيو، صفا ماڻهو ائين لڳا پيا آهن، خبر ناهي ڇا مسئلو. هاڻي سوداگر چوڻ لڳو ته وڃي بادشاهه سان حال احوال ڪريان. هاڻي سوداگر کي نه خبر ته ڪوئي صفا ظالم بادشاهه آهي. سو هاڻي اهو سوداگر آيو، اچي ٻاهر گيٽ تي اچي پڳو بادشاهه جي. پڇا ٻڇا ڪرڻ لڳو ته سپاهين هن کي جهلي ورتو. سپاهي کڻي اچي اندر بادشاهه وٽ پيش ڪيو. بادشاهه ڏٺو ته بادشاهه هن کان حال احوال وٺڻ لڳو. هي به ٻڌائڻ لڳو، بادشاهه تمام ظالم، سو هي هنڌ ٽوال وياڻا ڪڍي اچي رکين ٻاهر. بادشاهه جڏهن هنڌ ٽوال وياڻا ڏٺا سو اهو رکين پاڻ وٽ پنهنجي بستري تي. تمام سهڻا خوبصورت ڀريل هجن. بادشاهه چوڻ لڳو ته هاڻي هنن کي، سوداگر کي، انهي کي وڃي قيد ڪريو. سوداگر کي هنن قيد ڪري ڇڏيو سپاهين. هاڻي بادشاهه رات جو اهي هنڌ ٽوال وياڻا اتي وڇائي ڇڏيا. بادشاهه سوچي پيو ته هي تمام سهڻا خوبصورت ڀريا پيا آهن، سو پڇا ڪريان هي ڪنهن ڀريا آهن ۽ خبر چار وٺان. سو هاڻي ڪپڙا تمام سٺا هجن، سهڻا اهڙا ڀريا پيا هجن، ڳالهه ڇڏي ڏي ڀرت تان. سو هاڻي بادشاهه اهو ٻئي ڏينهن وري انهي ساڳئي سوداگر کي قيد منجهان گهرايو. سوداگر آيو. بادشاهه پڇا ڪرڻ لڳو، اڙي سوداگر ڏي خبر، هي ٽوال هنڌ وياڻا کنيا ٿي تون وڪڻين ٿو، ڀلا اهي ڪير ٿو ڀري؟ ڪهڙي مائي ڀري ٿي، ڪهڙي ڇوڪري ڀري ٿي، مون کي ٻڌاء. سو هتي سوداگر سڄي ڳالهه ڪري ٻڌائي ته فلاڻي هنڌ جبل ۾ هڪڙي ڇوڪري آهي ۽ ان جي ماء انڌي آهي، نابين آهي ۽ ان جو پيء آهي درويش. درويش ماڻهو آهي، انهن جي ڌيء آهي، اها ئي ڀري ٿي، اتان آئون کڻي ايندو آهيان ۽ وڪڻندو آهيان. سو هاڻي سوداگر سمجهيو ته مون کي هي بادشاهه انعام ڏيندو يا مون منجهان هٿ ڪڍندو، پر بادشاهه تڏهن ظالم هجي، سو بادشاهه چوڻ لڳو، وڃو انهي سوداگر کي قيد ڪريو. سو هاڻي بادشاهه سوچڻ لڳو ته هي تمام خوبصورت سهڻا هنڌ وياڻا ٽوال ڀريا پيا آهن، اها ڇوري به تمام حسين ۽ سهڻي هوندي. وڃان هن کي کڻي اچان. هاڻي بادشاهه ۽ سپاهي سڀ نڪتا اتان هڻندي هڻندي اچي انهي جبل وٽ پڳا جتي هي ويٺا هئا. هاڻي اهو درويش ويچارو ڪيڏانهن ويل هجي اهو هو ڪونه. سو هاڻي اها ڇوڪري پنهنجي ماء کي ماني به کارائي، بادشاهه به اچي اتي پڳو ڏسين ته ڇوڪري سوا سهڻي هجي، خوبصورت هجي، بادشاهه کي وڻي وئي. بادشاهه چوڻ لڳو ان ڇوڪري کي ته هل تون مون سان گڏ، ڪم آهي توسان تون هل. ڇوڪري چوڻ لڳي ته هينئر في الحال مون کي ڇڏيو، منهنجي ماء انڌي آهي ان کي ماني کارائي وٺان. ته بادشاهه چوڻ لڳو ته نه ڇڏ انهي. ته هاڻي بادشاهه سپاهين ان ڇوڪري کي اتان کنيو سڌو اچي محل ۾ محل ۾ پڄايو. ته هاڻي بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڳالهه ٻڌ تون تمام سهڻي ۽ خوبصورت آهين توسان آئون ڪندس شادي تون مون سان شادي ڪر توکي آئون راڻي بڻائي هتي رکندس. ڇوڪري منع ڪرڻ لڳي ته نه شادي آئون توسان هرگز نه ڪندس ائين آئون ڪريان ٿي سگهان شادي توسان آئون ڪونه ڪندس. بادشاهه کي ڪاوڙ چڙهي بادشاهه چوڻ لڳو ته نه شادي ڪر ڇوڪري چوي نه شادي آئون توسان ڪونه ڪندس. بادشاهه چوڻ لڳو، چلو ٺيڪ اهي، تون مون سان شادي نه ٿي ڪرين ته پوء هاڻي هيئن ڪر، تنهنجي انهي ڀرت منجهان هڪڙو ڪڪڙ مون کي ٺاهي ڏي، هڪڙو ڪڪڙ چئجي، ٻانگو چئجي، ڪو به مون کي تون اهڙو ٺاهي ڏي ۽ ٺاهي ائين ڏي جيئن هو معنيٰ جيئرو هجي، اهڙو ٺاهي ڏي، تو منجهان آئون هٿ ڪڍندس، جيگر تو نه ٺاهيو ته توسان آئون شادي ڪندس، نه توکي آئون ماري ڇڏيندس. ته هاڻي ڇوڪري چوڻ لڳي، چلو ٺيڪ اهي، هاڻي ڇوڪري الله کي ٻاڏايو، سو چوڻ لڳي ته هاڻي هن بادشاهه مان ته آئون لڳي وئي آهيان، سو هاڻي ڇوڪري آئي سو انهيء ڀرت منجهان اهو ڪڪڙ ته تيار ڪيائين، سو چوڻ لڳي ته هاڻي هيء جيئرو ڪيئن ٿئي؟ سو هاڻي هتي روئڻ لڳي، انهيء ڪڪڙ جون هيء اکيون ٺاهڻ لڳي، سو اکيون ٺاهيندي ٺاهيندي سوئي لڳي وئي، هن جي هٿ ۾ اڱري ۾ سوئي لڳي وئي، اتان نڪتو رت، رت نڪتو سو لڳو ڪڪڙ کي ته خدا جي قدرت سان ڪڪڙ جيئرو ٿي ويو، ڀرت وارو سو هتي هتي اڏري پيو، سو جڏهن اچي صبح ٿيو ته بادشاهه آيو، چوڻ لڳو ڇوڪري کي ڏي خبر ڪڪڙ ٺاهي تيار ڪئي يا نه؟ سو اها ڇوڪري چوڻ لڳي، هو ڏس هيء ڪڪڙ اڏري پيو هلي پيو. بادشاهه ڏٺو ته بادشاهه دل ۾ چوڻ لڳو ته واقعي! سو هاڻي بادشاهه جي دل ۾ وچائين حرام پئي. سو بادشاهه چوڻ لڳو ته نه اهي ڪڪڙ ته اسان جا هلن پيا، اهو ڪڪڙ تو ٿوري ٺاهيو آهي. ڇوڪري چوڻ لڳي ته نه بادشاهه سلامت اهو ئي ڪڪڙ آهي جيڪو مون رات ٺاهيو. سو هتي بادشاهه مڃي نه. سو بادشاهه وري ڇوڪريء کي چوڻ لڳو، چلو ٺيڪ آهي توکي آئون تنهنجي مائٽن جي گهر وٺيو ٿو هلان. ۽ پوء تون اتي مون کي هڪڙو مور ٺاهي ڏي. توکي آئون مائٽن جي گهر ڇڏيو اچان، هتي تون مون کي هڪڙو مور ٺاهي ڏي، ست ڏينهن جو توکي ٽيم آهي، پر مور هجي صفا سچو. جيڪر تون ٺاهي وئين ته پوء توسان شادي آئون ڪونه ڪندس، تون آئين تنهنجي مائٽن وٽ. جيڪر نه ٺاهي وئين، مور تنهنجو ڪوڙو نڪتو ته پوء توسان آئون ڪندس شادي، جيڪر شادي مون سان نه ڪئي ته آئون اوهان سڀني کي ختم ڪري ڇڏيندس. سو هاڻي نيٺ اهو ظالم بادشاهه آيو انهي ڇوڪري کي اتي ڇڏي ويو ته هاڻي ڇوڪري کي جيڪو آهي سو سڄي حال احوال ڪري سڄي ڳالهه ڪري انهي سندس پيء کي ٻڌائي ماء کي ٻڌائي ته هاڻي اهو پيء چوڻ لڳو ڇوڪري کي ته امان اهو بادشاهه تمام ظالم تمام خطرناڪ ڪنهن وقت جي ڳالهه آهي ڪنهن ٽيم جي ڳالهه آهي انهي ملڪ ۾ آئون پنهنجو پيار پنهنجي محبت اها به مون مارائي ڇڏي بادشاهه ماري ڇڏي پر هاڻي الله بهتر ڪندو اچي اهي الله کي ٻاڏائڻ لڳا ڇوڪري لڳي مور ٺاهڻ هاڻي مور ٺاهي تيار ڪيو سو هاڻي مور ته ڪوڙو هجي ٺاهي ته هن ڇڏيو. سو هاڻي ٻيا مور هيڏانهن هوڏانهن جيڪي هئا سي به اچي اتي هن گڏ ڪري رکيا. سو هاڻي من بادشاهه ڏسي، هاڻي بادشاهه جو به اهو ڏينهن مڪمل ٿيو آيو. سو هاڻي بادشاهه ڏسي ته مور سڀ گڏ هجن. بادشاهه چوڻ لڳو سپاهين کي ته اوهين هن مورن کي هڪليو. سو اها ڇوڪري چوڻ لڳي ته بادشاهه مون مور ٺاهي ڇڏيو. سو هاڻي سپاهي هيڏانهن هوڏانهن مورن کي هڪلڻ لڳا. مور سڀ ڀڄي هليا. اهو مور هن وارو ٺهيل اتي ئي اتي بيٺو هجي. بادشاهه چوڻ لڳو ان ڇوڪري کي ته ڏس تنهنجو مور ڪوڙو نڪتو ۽ مور جيئرو آهي ئي ڪونه. سو هاڻي آئون توسان شادي ڪندس، ٽن ڏينهن کان پوء آئون ايندس، توسان آئون شادي ڪندس. توکي آئون هرگز نه ڇڏيندس. بادشاهه هاڻي ايترو ڪو چئي ويو هليو. هاڻي اها ڇوڪري ويچاري مايوس اداس ۽ چوڻ لڳي ته هاڻي ڪيئن ڪريان؟ مائٽ به ويچارا پريشان هجن ته هاڻي انهي بادشاهه مان چڱا ڦاٿا آهيون. سو هاڻي قدرت سان هڪڙو ولي به اچي اتي پڳو. هاڻي ولي به تمام پهتل هجي اچي پڳو اتي. هاڻي هي ويچارا مايوس ۽ اداس هجن. سو هاڻي هتي ولي سمجهي ورتو ته هي ڇا ۾ پريشان آهن. سو ولي چوڻ لڳو ته اوهين پريشان نه ٿيو، مون کي خبر پئجي وئي آهي، جيڪو اوهان سان مسئلو آهي سو مون کي خبر پئجي وئي آهي. سو هاڻي انهي ڇوڪري کي چوڻ لڳو ته تون وڃجان انهي بادشاهه وٽ ۽ بادشاهه سان شادي ڪجان، هي توکي آئون هڪڙو نانگ ڏيان ٿو، نانگ تمام خطرناڪ آهي، هي نانگ توکي آئون ڏيان ٿو، هن نانگ کي چوڌاري گل ويڙهي ڇڏيو، هن نانگ کي چوڌاري گل ويڙهي ڇڏيو، هڪڙو هار ٺاهي ڇڏجو ۽ ڇوڪريء چيائين، تون وڃجان انهي بادشاهه کي اهو هار پارائجان. بادشاهه کي چئجان ته شادي آئون توسان بلڪل ڪريان ٿي. پهرين توکي اهو هار پارايان، اسان جو رواج آهي، ۽ پوء توسان آئون ڪندس شادي. ولي ايترو ڪجهه چئي اهو نانگ هنن کي ڏئي ولي ويو هليو. سو هاڻي هن نانگ کي گل ٻل ويڙهي سڄو تيار ڪري هاڻي اهو ولي جو هجي اهو نانگ سو هنن کي ته نه کاڌئين نه ڏنگئين. سو گل ٻل ڏاڍا ويڙهي ۽ ٻئي ڏينهن هاڻي درويش هن جي معنيٰ ڇوڪري جي انڌي ماء ۽ اها ڇوڪري اتان نڪتا آيا بادشاهه وٽ. سو هاڻي اڃا بادشاهه ٽي ڏينهن جو ٽيم ڏئي آيو سو هي ٻئي ڏينهن اتي بادشاهه وٽ پڳي آيا. سو هاڻي اها ڇوڪري چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه آئون راضي آهيان توسان شادي ڪرڻ لاء تيار آهيان. سو بادشاهه چوڻ لڳو ته واهه واهه ڪم ڀلو ٿي ويو مون توکي ٽي ڏينهن جو چيو پر تون اڳ ۾ ئي تون پاڻ راضي آهين ته ڀلي ڳالهه آهي آئون به توسان شادي ڪرڻ لاء تيار آهيان. سو هاڻي ڇوڪري چوڻ لڳي بادشاهه کي ته بادشاهه اسان وٽ رواج آهي ته شادي ڪرڻ کان اڳ ۾ هار ماڻهو پارائيندو آهي، سو هار توکي آئون پارائڻ ٿي چاهيان. سو بادشاهه چوڻ لڳو ته ڀلي تون مون کي هار پارائي سگهين ٿي، جيئن وڻي ائين ڪر، تون مون سان شادي ڪرڻ جي لاء تيار آهين، تون ڀلي مون کي هار پاراء. ٿو هاڻي ڇوڪري آئي اچي هار بادشاهه کي پارائين. بادشاهه جڏهن هار پاتو ته انهي منجهان نانگ نڪتو ته بادشاهه کي ڏنگي هليو. بادشاهه کي چڪ هڻي ويو، بادشاهه وڃي ڪريو پٽ تي، بادشاهه مري هليو. هاڻي اهو نانگ اتان نڪتو، لڳو وزيرن جي پويان، سپاهين جي پويان اچي انهن کي ڊوڙائي انهن کي به ڪيائين پورو. هاڻي سڀ ٿيا ختم، سڀ ٿي ويا پورا، مري هليا. نانگ سڀن جي تباهي ڪري ڇڏي. ته اتي جا ماڻهن کي خبر پئي ته بادشاهه مري ويو، وزير، سپاهي سڀ مري هليا، نانگ ڪم لاهي ڇڏيا. سو ويچارا ڏاڍا خوش ٿيا ته اسان جي انهي بادشاهه منجهان جان ڇٽي. ته هاڻي اهو ڇوڪرو، اهو درويش ۽ اها ڇوڪري، اها انڌي مائي اتي ئي رهڻ لڳا ۽ انهن جي زندگي سٺي نموني سان اتي گذرڻ لڳي. دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي، اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو الله حافظ.